سيوهڻ شريف ۾ بڙدي بليدي اتحاد طرفان all Pakistan Pakistan Buledi welfare association جو سيوهڻ شريف لڳ ڳوٺ محمد صادق بڙدي ۾ ڪنوينشن ٿي گذريو. جنهن ۾ مرڪزي چيئرمين ڊاڪٽر نبي ڏنو خان بليدي، صوبائي سنڌ جي صدر تاج محمد بجاراڻي مهمان خاص هئا ۽ پاڪستان جي مختلف علائقن مان بليدي بڙدي برادري جي سوين ماڻهن شرڪت ڪئي. تقريب جو آغاز تلاوت ڪلام پاڪ سان ڪيو ويو. ان کان پوء آيل مهمانن کي سنڌ جي سوکڙي اجرڪ جا تحفا پيش ڪيا ويا. بليدي بڙدي اتحاد جي اڳواڻن پنهنجي خطابات ۾ بليدي بڙدي برادريء کي ڀائيچاري ۽ پاڪستاني قوم جي فلاح بهبود لاء ڪم ڪرڻ لاء زور ڏنو ۽ وچن ڪيو ته پنهنجي برادريء لاء هن ويلفيئر جي پليٽ فارم تان ڪم ڪنداسين. ان موقعي تي آل پاڪستان بڙدي بليدي اتحاد جي مرڪزي چيئرمين نبي ڏنو خان بليدي چيو ته اسين بڙدي اتحاد جي پليٽ فارم تي پنهنجي برادري ۽ هر قوم جي فلاح لاء خدمت ڪرڻ چاهيون ٿا. جنهن به علائقي ۾ اسان جي بليدي، بڙدي، رهي ٿي، اتي پاڻ اتحاد ۾ ڀائيچارو قائم ڪري وڌيڪ ان چيو، اسان جو سيوهڻ شريف ۾ اچڻ جو مقصد بليدي، بڙدي برادري هڪ ئي آواز بڻجي هڪ ٻئي جو ساٿ بڻجون.